محکمہ موسمیات ءَ نوکیں پیشگوشی کتگ۔ ہورانی نوکیں اسپیلے بلوچستان ءَ مروچی پتری 12 اگست داں برجاہ بیت۔ اے نیام ءَ خضدار، سوراب، کلات، مستونگ، نصیر آباد ءُ جعفر آباد ءَ ترندیں ہورگواری گمان اِنت۔ صحبت پور، جھل مگسی، سبی ءُ پنجگور ءَ ہم ہورگواری ءِ امکان اِنت۔ پی ڈی ایم اے ءَ دراہیں ضلعانی انتظامیہ ءَ ہائی الرٹ بوگ ءِ ہدایت داتگ ءُ عوام ءَ در ضروری سفر کنگ ءَ چہ پہریز کنگ ءِ ہدایت ہم داتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا پکنک پوائنٹس ءِ سرا پابندی اور دفعہ 144 نافذ اِنت۔ محکمہ موسمیات ءَ نوکیں پیشگوشی کتگ۔ ہورانی نوکیں اسپیلے بلوچستان ءَ مروچی پتری 12 اگست داں برجاہ بیت۔ اے نیام ءَ خضدار، سوراب، کلات، مستونگ، نصیر آباد ءُ جعفر آباد ءَ ترندیں ہورگواری گمان اِنت۔ صحبت پور، جھل مگسی، سبی ءُ پنجگور ءَ ہم ہورگواری ءِ امکان اِنت۔ پی ڈی ایم اے ءَ دراہیں ضلعانی انتظامیہ ءَ ہائی الرٹ بوگ ءِ ہدایت داتگ ءُ عوام ءَ در ضروری سفر کنگ ءَ چہ پہریز کنگ ءِ ہدایت ہم داتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا پکنک پوائنٹس ءِ سرا پابندی اور دفعہ 144 نافذ اِنت۔